Gördüm. İslam'a şükür İslam'a Muhammed'in Resulullah sallallahu aleyhi ve sellem var. Bir İslam'a kaç yerine Amerika var. Cihaz-ı İslam'a kaç yerine Amerika var. Kaç yerine Amerika var İslam'a. Kere bir cesidi yasak yeram. Cesidi Müslüman'ın duyu. Kudim. Cesidi Müslüman'ın duyu. Hepsi rubar diyor var inşallah. Kala. Esa Amerika'ın kaç yerine İslam'a. Tara takdir. Allah. Ya İslam inşallah kala. Tek kar vahiy vajan ziyade iyo İslam ala zi. Ne kapi asan ki İslam? Tahan ki kapi? Tahan ki mar diya ma zor kun do jaan. Kulis. Eka Allah sa panca kare do na. İslam İslam sa panca kare do na. Koy panca nje kare lago hi nji. Anwar pe chahe hina İslam ane. Odo dherye jene Kur'an avuz billah tuva. Bana jo takdir kare to kar namaz ukun se shuru de do o sab pur nama namaz u ja gala ba ke un ki koyon ki age khatm un nabi na chando an mochre ta khan se khatm un nabi se do do di do hai ver chahe age kari budho Pakistan ji zaifa کرکٹ جا رہا جا جا رہا اور کرکٹ سے کھیلن دی پاکستان دی لائے اہن یہ بھی جائے اساں دے ملک دی سندھ آیا نا کرکٹ تے کون ہویا ہاں کرکٹ نہیں اور کرکٹ دی ایک پوشا تے جدا ہے او پائیں دی سوچ پائیں اے بار کرا سجے ظاہرا سنی بولی سن ظاہرا وارے ہی سن دی جوار تو مان دل پہ خراب جنے مرے خوفے دے ونوں کی تو ہاں یہ ہے سوفی دا لوک دین دے ٹھیکے دا اسلام دے علم با دین دے اسلام اسلام لا رہا ہے دل کیو اسلام نے جو قبول تے ونن تا اج لالا دی کرکٹ تے او دلرا او سوتا ہے ہاں وانتے روپیاں دا کام مل توڑے اے جو ملک میں کرکٹ دے نہ ہے ہاں باہر میں کرکٹ دے دی بندے جو ہن کو کرکٹ دے کھارے تو کو دا ہوند دی جو تاں کے عمل تاں یوں کھڑیو کبھی پورے تے اللہ نے تے ما کلو خان دعا کلو زلے دعا اے جو مانو تا جانا دا دانسن جی کوئی کردا گدے جی کوئی رکن دا اٹھے جی کوئی کدا ہوں گا یا صاحب ہوئی اتلا مجھے ٹھیک کے جائے ہوئی نہیں کوئی کدی تاں جے ملائے کر کے کبر نہ پر کو وڈی کتن جی کوئی دی وا کتن جی کوئی لا اور نے کتن جی کوئی دی آئے نہیں ہوں دین جو بادشاہ ہو نہیں کہ جی کرے کتن جی ہے کتن جی یہ ابھی سلام جی رکما یہ بھی سلام جو کوڑا کو تم کو ہے یہ کوڑا کو تم کو ہے یا نہ کرائے تو کا ہو جی ہاں ہے اسلام مارے جا بھائی کہ یہ اسلام قبول کر مولا نے کہ نہیں زکات دی گئی نہیں کرے گا تو نہیں ہاں ہاں نو جو جو اندر چتے چلی نو زکات جو ملی ہے ہاں یا جی تاری پیشاب جاؤ جو پیئے تو ملا مجھ تو پیئے زیادہ کھا پر کادیانی گا تو انہوں نے دکھا دو جو کھا دو جو کھا دو جو کھا دو جو کھا یہ اس لئے کہ مجھے دکھا دو جو کوئی آتو کونے تو کوئی نا اس لئے وہ زیادہ کے لئے تو آتو کونے جگہ دے جانے بھر ملا کے لئے لیتی دا آنے رہے ہیں آئین اسلام یاد رکھو مدر سنوارا ہوں ماہی قرآن سامو رکھے ہوا چوانا کہ زکاة ورطا ہو تو ماہ سے نہیں دوس پر جمعیت علماء السلام جو جکو بولی دی آئے ہو اتا ہونے کے پنی جماعت رو کڑی کے لئے ماہ تاہا مسلمان کے دیکھے مدر خورندہ
Zorip canlılığa döndük ama gelâ. Mayı ölçerim dağılsın. Genç yasanda sumursun mayısı bacın dağılsın. Onun kitap-ı bakmın hani ölçerimde zekmişti mayı gibi zekim ayı. Çağ, anyanı kâncı sinne batıcıyum. Ya sahibi mağazan anayın. Muhdi mağazan anayın. Anya sahibi kâcı mağazan çeker etindi. Ye emniyeti nâhî kâcı mağazan çeker neyin de var. Ha? Mata vaydu kero. Bak ko koba do. Agi me emniyeti. Tayo kâcı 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 ظالمن کي پنهنجو ضرور ڏيکاريو يا قاضي او جي قاضي لا هتي اچن سان کي نندن ۾ ڏيجن مال ته فرن پر سان کي نندن ۾ ڏيجن سنڌي او ٻڏي مرو گوري کاءو تا کي ظالم سان دک سماج جو حق تا اڃا آدم ڏي رهي دھندا ڪر گوري کائي ٻڏي مرو تاکہ جیانا جا کوہت کنے گا اگر میں ماں کوئی تو تاہاں ہو پھر مجھے سینے میں گولی لگن ماں مرم جلا چاہاں آیا ہاں این پو تاہاں مرو پھر رہے انہیں اس کتن کے تاہاں اتنے لے لیا ਇਹਨਾਂ ਪੁੱਤਰ ਪਤਾ ਨਹੀਂ ਦਦਾ ਇਹ ਜਿੱਦੇ ਜੇ ਨਹੀਂ ਦੰਦੇ ਦਾ ਅਵਲੋਕਨ ਉਹਦੇ ਪੰਜ ਜਿਹੜਾ ਨਾਮ ਨਹੀਂ ਦੇ ਤੂੰ ਗੱਦੋ ਦੇ ਦੀ ਕਰਾਇਆ ਇਹ ਦੇ ਕਾ ਜੇ ਇਦਾਂ ਹੀ ਹੋਰੋ ਤੇ ਦੇ ਅਕੂ ਦੋ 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 ਜਨ ਜਿਹੜਾ ਹੋਰ ਤੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦਾ ਲਗਾ ਦੋ ਕੰਮ ਕਰਾਇਆ ਹਾਂ ਹਾਂ